شابة جزائرية وهي تطلب أن تنشر هذه القصة. يقول أكو شاب تعرفت عليه من بلادنا، من مدينتنا، وأملي وأمنيتي أن يكون هذا فارس أحلامي وهو زوجي وشريك حياتي، ومقررة أنا إذا تزوجته أن أخليه أسعد إنسان في الحياة. وفعلا صارت القسمة واجتمعت وياه. قل سنة، سنتين، ثلاثة، أربعة، زواجنا بي مشكلة، أطفال ماكو. بديت أراجع أطباء عندنا في الجزائر، طلع المشكلة عندي وليس عند زوجي. أم زوجي عمتها عرفت أن التقصير فيها، فقامت تسمعني كلمات، وقامت تصر على ابنها أنه يكون يتزوج، وشنو ذنبه وليش ينحرم من الذرية. وأبقى أنا، يقول إلى أن وصلت إلى قناعة أن أعرض على زوجي أن يتزوج. قلت له تزوج، قال له هاي فكرة رفعيها من مخك أبدا، خلاص أنت عندي وأنت مرتاح وياك. بقت تقول عندنا محاولة واحدة، المحاولة أن أهلي أنا الوحيدة عندهم، لا عندهم ولد ولا عندهم أم وأب، وأنا بنتهم الوحيدة، فمعتزين بي ويردون يحافظون على الحياة الزوجية. فقرروا أن يبعثوني إلى فرنسا. جمعوا اللي عندهم اللي يتمكنون من عنده، أخذوني لفرنسا للعلاج. مرت على حياتنا الزوجية هواي. تقول لكن رجعت خائبة تماما، بعد كل مجال وأمل أن تكون عندي ذرية ماكو. الأطباء قالوا 100% ما تصير، ما بأي مجال. فرجعت بحالة من اليأس والانكسار. كان عندي أمل وين؟ بأطباء فرنسا. يلا أبوي يلا خلي يسمعون اللي يحترضون، هاي من أبناء العامة اللي كتبت هاي القصة بالانترنت. ادخل اكتب قصة المرأة الجزائرية بس. سمعوا اخواني هاي القصة شنو سوت. رجعت زوجي صبر علي، ام زوجي تأذيني. تقول يوم من الايام انا طالعة اشتري بعض الحوائج من السوق، صار وقت الظهيرة. وقت الظهيرة تقول اشتريت حوائج وجاية، تقول واقفة بموقف باصات المصلحة. الباصات تقول اجى الباص صعدت، يقول مؤخر الباص كان اكثر طلاب مدارس اطفال، فلقيت مقعدين فارغات. تقول قعدت واحد من المقاعد لقيت عليه كتاب، اتصورت ان الكتاب لواحد من ذول الطلاب، فصحت للطلاب قلت لهم هذا الكتاب لكم؟ قالوا لا. واحد من أصدقائكم نزل شافوا الكتاب؟ لا. يعني كأنه اللي صاعدين من مرحلة متقاربين وهاي يعرفون بعض. تقول أنا هم قعدت فتحت الكتاب، كتاب قصيدة عن الزهراء عليها السلام. كتاب اخواني تدرون من اللي كاتبه؟ كاتبه الشيخ محسن الفاضلي، من المشايخ اللي عندنا يكتبون الشعر في اهل البيت في مدينة قم. شو وصل هذا الكتاب الى الجزائر؟ ما يندرى. شلون وصل الى هذا الباص مال المصلحة؟ ما يندرى. يلا ابوي اللي شككون اللي يتناقشون تردون في موضوع الزهراء عليها السلام. قلت فتحت الكتاب بديت أقرأ بالقصيدة وبدأت دموع تصب. ليش؟ تقول حسيت أكو معاناة أنا قاعد أعانيها. أولا أن الزهراء رحلت عن هذه الدنيا في ريعان شبابها. الشيء الثاني ان عندها جنين مقتول، فقدت جنين، وانا بحسرة الطفل بعد، انه هي الوحيدة لابيها وانا الوحيدة الام وابوي بعد. تقول وانا اقرا حسيت ان الزهراء وايد مضطهدة في حياتها، اكو مظلومية جرت عليها، وانا اسمع كلمات اذى من عمتي وبالبيت متاذايه، هواي متاذايه. تقول الاطفال اللي بالباص توجهوا الي، قمت اجهش بالبكاء، ما امتلكت نفسي، بس توقف الباص نزلت. تقول اسرعت الى البيت، خليت اغراض البيت وتمددت على السرير والكتاب مفتوح، خليته على صدري وانا ابكي. اخواني تقول انا نمت والكتاب على صدري، ما ادري حسيت انه انا قاعدة على صخرة جبل، صخرة جبل قاعدة عليها، واحس بنفسي ما اقدر اقوم من شدة الالام. تقول اجتني امرأة قالت لي انطيني ايدك لاخلصنك اليوم من كل شدة. تقول اعطيتها ايدي، قلت لها انا ما اقدر اقوم، قالت لي انطيني ايدك انا اخلصك اليوم من كل شدة. تقول انطيتها ايدي وقمت، قلت لها منو انتي؟ قالت انا ام ابيها. تقول انا ما اعرف منو ام ابيها، ما ادري. استيقظت حسيت بالبيت اكو عطر مو طبيعي. هالاثناء انطرق الباب، طلعت لقيت زوجي ينظر بوجهي، قال لي وجهك مو طبيعي، البيت بعطر، راشه عطر. قلت له لا. سولفت له القضيه، قلت له تعرف ام ابيها؟ قال لا. طلعت جيرانتنا، قلت لها تعرفين امرأة؟ ام ابيها؟ قالت لي بلي، فاطمة الزهراء. فاطمة الزهراء عليها السلام. تقول ردت ابحث عن مصدر عن فاطمة، رحت للمكتبة ما لقيت كتب. تقول دخلت على الانترنت، ابحث لقيت مصائب، يجينا الحديث عنها ان شاء الله. المهم خلال مدة 4 شهور هي تبحث، دخلت التشيع، لأنه وصلت إلى نتيجة. تقول قضية فدك لو ما يوقف عندي بس موضوع فدك يكفي. ليش؟ تقول واحدة من اثنين، لو الزهراء تطالب بما ليس لها، لو أن الخليفة أكل أموال بنت رسول الله، واحدة من الاثنين. فإذا بنت الرسول تاكل حرام، إذن إحنا علينا خوب مرفوع القلم بعد. إذا بنت الرسول هالشكل خوب بالنتيجة عامة الناس شلون؟ وإما أن يكون الخليفة أكل أموال بنت رسول الله، فتقول الطامة جدا كبيرة، دخلت التشيع. أخواني إلى 4 شهور كملت دخلت التشيع، شعرت آلام ببطنها. قالت زوجها أخذني للطبيب، أخذها للطبيب، قال له زوجتك حامل وهي في الشهر الرابع. يا الله. بعد أخواني جابت ولد سمته علي. تقول لي أن حبيب الزهراء علي.